جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی جناب، اس ٹائم میں موجود ہاں تحصیل ڈڈیال، ماشاءاللہ ایک بڑا ہی خوبصورت کوٹھیاں نا گراں جناب۔ اگر اس کی رجویا آخنے اور جناب اتھے اتنی خوبصورت کوٹھیاں ہیاں، جسلے تساں ویڈیو تکسو نا، تاں تساں دل گارڈن، گارڈن، گارڈن ہوئی جاسن۔ ماشاءاللہ بڑا خوبصورت گراں۔ تے جناب اعلیٰ اساں اج بیسک تو جڑا وزٹ ہے نا، او رجوئے گراں نا نظر، جناب اعلیٰ تساں نظر کرساں، مختلف اس طرح گلیاں جساں، محلیاں جساں، اگر مقامی سطح پر اگر کوئی چاچا پاپا لبھی گیا تاں اس نال گلاں باتاں کرساں۔ تے جناب امید کرنا کہ اج نا ولاگ ماڑے بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ جنہاں بھیناں بھرا ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو تاکہ جیڑی وی اساں نویں ویڈیو لاں بروقت تساں کی ملی سکے۔ ہن جناب دیر نہ کرنے، جلنے آں رجویا گراں، تے آئی جاؤ تے انجوائے کرو پھر۔ جی بالکل، اس ٹائم میں موجود ہاں رجویا گراں وچ۔ اگر جناب تساں کی اساں رجویا گراں چیک کرانے پے ساں تے جناب عالی راستے چ اساں کی ایک مقامی چاچا ہور ملی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ٹھیک ہو چاچا؟ جی ٹھیک ٹھاک۔ سب تو پہلے چاچا اپنا نام دسو جی، تے تساں بھیناں بھرا تکسن۔ محمد لطیف نام ہمارا۔ محمد لطیف۔ جی۔ مقامی رجوئے نے ہو؟ جی نہیں، میں مقامی سہنسے تو اگے ناون ہاں۔ ناون نے، اچھا۔ جی، جی، ہاں۔ حالا میں بہت جڑا رجویا گراں، بس کتنا کوئی بڑا گراں؟ اے کافی بڑا جی، اے سامنے سارا اے وی رجوئے چ شمار آ۔ اچھا۔ اے وی رجوئے شمار آ۔ ٹھیک۔ اس تو پچھے وی آبادی ہے۔ تے اسی کتنے ٹوٹل ڈھوکاں ہوسن رجوئے وچ؟ ڈھوکاں تقریباً چار پانچ ڈھوکاں ہوسن۔ اچھا، انہاں نے کیا کوئی ناں کو پتہ ہے؟ بھائی، ہن جس طرح سیر آ۔ سیر، اچھا۔ سمجھ گیا نا؟ ٹھیک۔ تے اے جڑا اے پارا موڑا سی ماتے آخنے۔ ٹھیک۔ اس طرح، ہاں، اس طرح نا، اوپر تریٹھول ہوئی گیا۔ ٹھیک۔ ہاں، اس طرح نا ڈھوکاں نا۔ تے اگر تساں کوئی علم ہے کہ کتنا کو پرانا گراں ہوئی سکنا رجویا؟ اے خاصا پرانا جی۔ خاصا پرانا۔ جی ہاں۔ دو تین۔ اساں نکے نکے اچھنے رہے، ویسے بھی ادھر اچھنے رہے نا۔ ٹھیک ہے۔ جنے خاصا پرانا گراں ہے۔ یعنی کہ اوور 100 سال تو اوپر ہے۔ اوپر، اوپر ہے، 100 سال تو اوپر ہے۔ 100 سال تو اوپر ہے۔ تے اتھا جڑی بیسک طور پر زیادہ جڑی برادری ہے رجوئے چ، کیڑی برادری اتھا رہنی؟ راجپوت برادری ہے۔ ٹوٹل؟ جی، راجپوت ہور بھی وچ ہے، چلو اکا دکا کوئی چودھری ہے۔ ٹھیک ہے۔ اس طرح کوئی ملکاں نے گھر ہے، اور پار سائیڈ۔ ٹھیک۔ باقی زیادہ اکثریت جڑی ہے راجپوت برادری ہے۔ اچھا۔ جی، جی۔ تے آبادی ٹوٹل کتنی ہوسی رجوئے نی؟ آبادی ہونی چاہیے جی، تقریباً حساب لائی کہ گھر اگر 150 کے اوپر ہوسی۔ 150 تو گھر اوپر ہے۔ جی ہاں۔ تقریباً 600-700 آبادی اتنی ہے۔ جی بالکل، انشاءاللہ۔ اچھا۔ ہاں۔ تے اتھے کیا کوئی مثلاً لوکاں نا کم کاج جیہڑے اتھے بندے زیادہ تر میں تکیا ماشاءاللہ سارے کوٹھیاں، اس کی کوٹھیاں نا شہر وی آخیا جانا رجوئی کی۔ بالکل، کوٹھیاں۔ تے جیہڑے اتھے مقامی بندے رہنے، انہاں نے کیا کوئی شغل میلہ، کیا کرنے؟ مقامی زیادہ تر انہاں بندے نے زیادہ باہر ہی ہے، تے باقی شغل میلہ ہی ہے، کدے داند دبو، کدے ککڑ کلاؤ۔ اچھا۔ کدے گھوڑے دبو۔ اچھا، جی؟ ہاں۔ ٹھیک۔ اچھے لوک اتھے نے، اچھا۔ انتہائی اچھے لوک، غریباں لوکاں واسطے۔ ٹھیک۔ اس طرح لوکاں سپورٹ شپورٹ کرنے۔ جی، زیادہ تر اساں وی باہر نے لوک ہیں، اتھے کسے نے مکانے رہنے ہاں۔ ٹھیک۔ تے زیادہ ہر گھر وچ باہروں لوک آئے ہوئے، غریب لوک آئے ہوئے۔ ٹھیک۔ اور باعزت طریقے نال رہی گئے۔ اچھا۔ جی ہاں۔ مطلب سپورٹ ٹھیک کرنے؟ بہت سپورٹ، بہت سپورٹ کرنا۔ سب سے اچھی بات ہے۔ اچھا۔ ہاں۔ اچھے لوک رہنے اتھے۔ صحیح۔ جی ہاں۔ تے اے جیہڑا اساں اے جگہ کھلتے ہوئے آں، اے سیرا محلے چ ہے؟ اے رجوئی چ۔ رجوئی وچ۔ ہاں، اے دربار ہی نال، چمبا دربار۔ چمبا دربار۔ جی، چمبا۔ اے کتنے کو پرانی دربار ہوسی؟ اے وی خاصی پرانی۔ خاصی پرانی؟ 100 سال تے اوپر جی۔ 100 سال تے اوپر ہے۔ ہاں۔ تے اتھا کیا کوئی لوکاں مثلاً کیا عقیدہ ہے تے کہڑے لوک مثلاً کیا اس دربارا کیا کوئی سسٹم؟ بھائی، جدی وی کوئی مراد کنی تاں اچھنا، لوکاں نوں فیض ہونا، اس اج مراتی لنگر وی اتھا ہونا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بکرے ذبح ہونا، لنگر ہونا، اس بعد بے شمار ہور نیازاں وی ہونیاں۔ اچھا۔ سمجھی گئے نا؟ بڑے چڑھاوے چڑھنے لوک، ذرا فائدہ ہونا جی، بزرگ ہستی ہے۔ صحیح۔ جی جناب، ماشاءاللہ تھوڑی چاچے نال جناب علی گپ شپ کری کندے۔ تے چاچا ہور ماشاءاللہ بیسک طور پر سہنسے نے پر رہنے جناب علی رجویا رہنے۔ کتنے سال چاچا اتھا رہنے ہو؟ مجھے ہوئی گئے 6-7 سال جی، میں راجے گلبہار مکان ہے۔ ٹھیک ہے۔ فوت ہوئی گئے ہو، اللہ جان چنگا کرے نے۔ انہاں نے بچے گل نواز ہے، لے موجود۔ اچھا۔ تے ویسے انہاں نے پار کوٹھیاں دو بلو بنی ہوئی ہیں۔ ٹھیک۔ اے انہاں نے سابقہ اپنی رہائش سی، ٹھیک ہے۔ اس وچ اساں بھی نو۔ ٹھیک ہے جناب۔ جی ماشاءاللہ، ہن جناب چاچے نے گپ ماری، تو ہن جناب جلے مزید کوئی جناب رجوئی نے جیہڑے کوئی جناب محلے رہنے تو او اساں چیک کراں، پھر ملنے اساں کی تھوڑی دیر بعد۔ تھینک یو چاچا۔ ٹھیک نا، بہت مہربانی۔ جی بالکل جناب، رجویا سفر ہوئی رہیا سا تے اتھے جناب علی دکاناں پر آئی گیاں تے اتھے جناب رنگ برنگیاں جناب علی مٹھیائیاں، شکر پارے۔ تے اے جناب جیہڑے سب تو لوگ زیادہ چیز پسند کرنے نے، اے نے مرسے۔ اے جیہڑا اک واری بڈھیاں جناب تکیاں تے مرسیاں پر ڈھئی پینیاں جناب، اے مرسے میں کھڑساں ہی کھڑساں۔ اے جناب بڑی فیمس چیز ہے۔ اس سائیڈ تکو نمکین مٹر، تے اے جناب علی پکوڑے، تے اس سائیڈ جناب جلیبی۔ اے جناب پاپا ہور، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ پاپا کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا ناں سوہنا؟ محمد اصغر جی۔ اصغر جناب، کتھاں نا ماڑے پراؤ نال تعلق ہے؟ ضلع قصور نال، پنجاب نال۔ ضلع قصور، پنجاب نال۔ تے تانوں اتھے کنا ٹائم ہو گیا؟ تقریباً 3 سال ہوئی گئے۔ 3 سال ہوئی گئے۔ تے کیسا جناب رجویا گراں تساں کی کس طرح لگا؟ بہت پیارا جی، اور بہت اچھے لوگ نے اتھوں دے۔ تعاون کرنے؟ تعاون پورا کردے نے جی۔ پکوڑے سموسے ول کھانے؟ الحمدللہ جی، کرم ہے۔ اور باہر وی جاندے واری، انگلینڈ وی جاندے، لے کے جاندے نے۔ لے کے جاندے؟ جی ہاں۔ حالے وی دسو جیڑا اے مثلاً دکان اتھے کرنے، لنگر نے زیادہ تر پوری دیہاڑ بیچنے ہو یا صرف جس ٹائم لنگر ہونا یا مقامی؟ نہیں۔ دکان سٹل اتھے لگی ہوئی سانی؟ سٹل لگی ہوئی۔ اچھا، رات دیہاڑ تک کھلی رہنی؟ جی بالکل جناب، اے کسٹمر وی آئی گیا نا، جلیبی کھڑساں اساں۔ تے بھائی ہور جناب انہوں جلیبی تولسن نا۔ گرم گرم جی۔ جمعرات کی لنگر ہوندا ہے۔ جمعرات کی، اچھا۔ ہاں جی۔ ٹھیک۔ اور اے بھائی جیڑے لنگر دی نے۔ ٹھیک ہے۔ اے تکو نا استاد ہن جناب جلیبی بانے پے نا۔ اے کیا پھر کسٹمراں کی دیسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بابا کیا حال ہے، ٹھیک ہو؟ جی اللہ شکر۔ کیا نام سوہنا؟ ماڑا نام حبیب ہے جی۔ کتھا جناب تعلق ہے سوہنے؟ جی اساں سہنسہ۔ سہنسہ، سہنسہ جلے ہو؟ کدھر گئے سے ادھر؟ اساں گئے سے ڈڈیال جی۔ اچھا، ڈڈیال۔ تے ہن جناب جلیبی کھڑسو؟ جی ہاں جی۔ اتھوں ہی کھڑنے ہونا یا ویسے بس اج با اتفاق؟ اج دل آئی گیا تاں میں سکیں جلے ہیں۔ اللہ۔ جی ہاں۔ واہ جی واہ۔ تے ہن ڈڈیال گئے سے ہو؟ جی ہاں۔ جی ماشاءاللہ جناب والا پاپا ہور ادھر آئے سے ڈڈیال نی سائیڈ، تے ہن جلے واپس سہنسہ۔ تے جناب علی آنے اساں جناب جلیبی کھائی جلنا اس علاقے نی۔ تھینک یو ماڑا بھرا، جزاک اللہ۔ ٹھیک ہے، مہربانی جی۔ ٹھیک ہے، شکریہ۔ ٹھیک ہے۔ تے میں موجود ہاں جناب عالی رجویا نے ویو پوائنٹ پر۔ جناب عالی اگے تساں کی دسے محلے گراں کافی چیک کروائے، تاں اس تو بعد اساں راستے چ آئی رہے سے واپس، تے اتھے جناب عالی رجویا نا ویو پوائنٹ لگا۔ اگر اس بیک سائیڈ پر تکو تساں کی سارا رجویا کا ہے، اتھوں تساں کی ڈگار بھی نظر آئی رہیا سی۔ ماشاءاللہ بڑا خوبصورت۔ اس کی میں سٹارٹنگ وچ ویسے اگر کوٹھیاں نا اس کی گراں آخیا جائے نا تے جھوٹ نہیں بالکل جناب، تساں کی کوٹھیاں نے ساریاں ہر پاسے کوٹھیاں ہی کوٹھیاں نظر آئی رہی سن، ہریالی ہریالی نظر آئی سی، بڑا خوبصورت ایریا۔ تاں ہن جناب عالی اگے جلنے آں جی۔ بالکل جناب، اس ٹائم اساں موجود سیاں جناب عالی رجویا گراں وچ۔ جناب عالی تساں کی رجویا گراں دسیا۔ اصل اے جڑا بیسک طور پر گراں نا، اے اس طرح جڑا ایریا نا کافی ٹائٹ جیا، یعنی کہ کوئی کار کوئی ادھر ہے تے کوئی ادھر ہے، یعنی کہ بڑے مشکلات اساں کی پیش ہوئے۔ جناب رجویا گراں تساں چیک کرایا۔ تے ماشاءاللہ تساں جسلے ویڈیو تکسو تساں کی پسند ایسی۔ تے اس ٹائم اساں موجود ہیں جناب، اے کوئی دسنے، کوئی چمبا، دربار جڑی چمبا نے ناں تو مشہور ہی۔ اے جناب بیک سائیڈ تساں ساری دربار نا وزٹ چیک کرانے پے آں جناب۔ اتھے ترے قبراں مبارک وی آں جناب، جڑے پیر صاحب سن کوئی چمبے، انہاں نے جناب دربار ہے۔ تے اساں اس دربار نا سارا وزٹ کیتا۔ تے جناب عالی اس نال کافی کوئی آبائی قبرستان وی ہے، او جناب ساڑے نظر او ویڈیو کرساں۔ تو امید کرنا کہ اج نا ولاگ ماڑے بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ اگر زندگی وفا کیتی کہ جلد ایک نئی جگہ، ایک نئے ولاگ نال تساں نے سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو، اللہ سوہنے نے حوالے۔